Hezar qeyran beyde tîwşim her kurd im û kurdî îwşim. Temaşa wanê li henîn berdengeyî li ziwan û edebiyatê kurdî ê deme û gişt demê gidan xweş. Hatî mine we xizmet dan we pêşkeşkirdine zencîre bernameyek li ser ziwan û kurdî. Ta îse îme bernameyê lî bilaw kirdî min li ser rênûsê kurdî, li ser elifey kurdî ki ziwanê kurdî we taybet kurdî xwarên we çû nûsiriyê we do rênûsê aramî û latîn îme amûzeş day min. Lê ew duya îme firetir çîme naw behseyî li rêziwanî yanî gramir ziwan we xwazî min birêk binemay li ziwanî çû gramirey li sade li naw ziwan ra îwe şiyew bikey min û bas li seriyan bikey min. Her wê bûne we îme mutidîk li were çew girtî min e ra keseylê ke çi kurd kurdî xwarin zanin çi niye zanin îme bitwenîm li navberî yane we akamêk biresîm we destkeftik biresîmin ke çi ewane ke kurdî zanin bitwenin mirûrê bû direyan li ziwaneke çûn istifade bikin we şêwey nûsekî we çi keseylê ke qeyri kurd ya ciya li kurd kelhurrin bitwenin wê zarawe biçaşiyan. Her wê bûne we îme li nav ê mutideke girtî min sewer xwazî min li binemeya dest ve pê bikey min. Yani li diyalogey li fire sade û seretayiya dest ve pê bikey min ta yeke biçî min nav qûlayî ziwaneke wa. Her wê bûne we em rûyîş xwazî min li cînawey li kurdî dest ve pê bikeyim. Cînawey li ke li nav rêziwan û ya gramir ziwanê kurdî wekar çin. ئیسەیشە هەر بەشێگە لە کتاو هینکەر یا جزوێ هینکەر ئامادە کردی منەوە خوازی من لەسەرێ قسە بکەی من. جیناوەیل یا جیناو. جیناو هەر جورە کە زانین لە زوان کوردی و معنای زەمیر عەرەبیە، زەمیری کە تێدە ناو فارسیش و پێشن زەمیر. و تعریف لە جیناو چەست؟ ئیمە هاتیمە تعریفەیل فرە کوڵ و کوڵبڕێک لە جیناو لێرە نووسای منە وە خاطر یەکە فرەتر بەحسەگە نەودە بەحس زوانناسی و شەکەتکەر نەودن یه تعریف پێناسێ فرە کوڵێک لە جیناو کردی منە کە لێرەوە یەکەو خوانی منێ. جیناو وشەیلێک کە لە ناو ڕستەیە جی ناوەیل تایبەتێ گرن، یعنی وشەیلێک کە لە ناو جملە یا ڕستەیە جی ناوەیل تایبەتێ گرن. دو جور جیناو لە کوردی کەلهوڕی یا کوردی خوارن هەست. جیناوەیل سەروەخوا مستقل و جیناوەیل لکیە یا چەسپیدە. ئەمڕوو خوازی من ئیسفێ و جیناوەیل سەروەخۆ لکیایا بگری من. جیناوەیل سەروەخۆ یا سەروەخوا چەن و جیناوەیل لکیای چەن. لە دریژە دەرسە حتما ئیمە یانە خەیمە وەرە باس و تاوتو و نمونەی لە تریش نووسیمن باس کەیمن کە فرەتر کەسەیلێک وە گشتی کوردی کەلهوڕی خاس نیەزانن بتوانن لە لێ کەڵک بگرن. جیناوەیل سەروەخوا من کە لە بڕێ لە ناوچەیلیش بە مەویشنە، یانێ ئیمە فرەتر ناوچەیل ئیلام و کرماشان و خانەقین مەویشن لە بڕێ ناوچەیلی من بەنەکار. ئەما یوە نظر من که نظر شخصی البت توانی من و عنوان یه استاندارد استفاده بکی من که شاید ریک پیکتر بودن، ولی خب به هر حال لناو نوسمان لهر دوانیان چوده کار و لناو وتا قصه مردمیش هر دوانیان هر دو شکلگه هست من یا من و تو. من یه جار و گشتی خوانمان من تو او ایمه ایوه اوان. ما جیناو یکم شخصه، دو جیناو دوم شخصه، او جیناو سێم شخصه، تاک البت. ئیمە ئیوە ئەوان یانە جیناوەی لە کوون کە ئیمە جیناوەی لە ئیمە ئیوە ئەوان یانە وە گشتی جیناوەی لە کوون یا زەمیرەی لە جەمعن. و مە ئەوانەیشە کە لەناو ئامیانە هەن ئەوانەیشە بنووسی منان. ئیمە من وتم مە ئویشیم تۆیش ت، هەر دو شێوەگەی هەست. هەر وێ بوونەوە ئەویش ئەویش هەست وەس یە سا شکلتریش دێرێت وە ناوە ئەو یا. لە مەنتەقەی لە ناوچەی ئابدانان و دلێران ئەویش ئویشن ک لە کورمانجی ئەگەی هەس بوود بوودە وی. یعنی ئیمە دوینیمن ساختارەگان وە کولی لە بار بنەماییەو یەکگن. ئەما ئیمە یە دوگلێ ساختارە فرەتر لە وەرچەو گرتیمنە، ئەو یا ئەو. فرەتر لە ناو نۊسمان تا ئمڕوو ئیمە دیمنە. من، تو، ئەو یا ئەو، ئیمە، ئیوە، ئەوان. ئەما جیناوەیل لکیای. جیناوەیل لکیای جیناوەیلێگن ک چەسپیەنە یا لکیەنە ناوەو. لەوای م، ت یا د را دووەم شەخس، م را ئەوەڵ شەخسە، ناوم را نموونە، ناود، ناوێ، یانێ ئەوەڵ شەخس زەمیر ئەوەڵ شەخس یا جیناو ئەوەڵ شەخس لکیای بوودە م، ناوم. لێرەشە من نموونە بارم، ناوم. دووەم شەخس بوودە ناود یا ناوت، هەر دو شکلەگەی هەس، ناوچە وە ناوچە گوڕیەێد. سێم شەخس ناوێ، یعنی ناوە من ژیارە، ناوە ت ئیکسە، ناوە ئەو ئیگرێ، یعنی ناوم، ناوت، ناوێ، یا لە سەرف کردن لە چەمانن یا لە تاوانن بوودە یە. و مان بوودنە جیناوە لکیای جەم یا زەمیر چەسپان. لەوەی ماڵمان یا ناومان، ناومان چەس، مەسەڵەن ماڵمان درسە یا ناومان. دووەم شەخس دان یا تانە، هەر دو شکلەگەی دیریم، وەلی خو لە کوردی کرماشان فرەتر دان بەنەکا، لە ئیلام تانە. لەوەی مەسەڵەن ماڵتان یا ماڵدان، هەر دو شکلەگەی هەس. یانە یا ئیانیشە، لەوەی ماڵێ یان، یعنی وەرجە یانەگە یە ئیمە دیریم، چونکە ماڵێ لە کوردی خوارین و فرەتر وە ئێ بەنێ کار کە یە میانوەندی تێدا پێ بوودە ئێ یان. ئیمە لە ناو بەشەیلتر فرەتر هۊردەو بیمن لە سەریە و یانە زەمیرەیل سەروەخۆ یا جیناوەیل سەروەخۆ و جیناوەیل لکیای لە زوان کوردین، کوردی خوارین. جیناوەیل سەروەخوە وەختی ک ئیمە باس پیشە یان رەوش کەسێ کەیمن ئی جیناوەیلە وەکار بەیمن. یعنی وەختی خوازیمن باس لەسەر جیناوەیل سەروەخۆ بکەیمن ئێ تاریف ئەوە خوەی گرێدەن. وەختی باس لە رەوش کەسی کەیمن ئی جیدا، یا ئەگەر باس پیشە کەیمن فرەتر لەی جیناوەیلە ئەو کار بەیمن. یا نمونەیانە، م ماموسام یا من ماموسام، تۆ ماموسای، ئەو یا ئەو ماموساس، ئیمە ماموسایمن، ئیوە ماموساین، ئەوان ماموسان. ئەلبەت لە بڕێگ هەریمەیل لە کوردی خوارین تاریفان گوڕیەێد. مەسەڵەن ئۊشن من ماموسام، ت ماموساید یا ماموسایت، هەر دوانیان ئۊشێد. ئەو یا ئەو یا ئەوی ماموساس، ئیمە ماموسایم. بڕێ ناوچەیل وە ئیم ئۊشنێ، وەلی خو وە نەزەر من نویسانەگە ئیم ئیمنە لە جیناوەیل جەم یا کوو ئیمە ماموسایمن. و لە بڕێ لە ناوچەیلی جوور سورانی را ئیوە ئۊشن ئیوە ماموسان، ئیەگە دی نەیرێدن، ئیوە ماموسان. ئەما ئەوە ک فرەتر گویشوەر یا ئاخێوەر دیرێدن ئێ شکلەسە ک ئیمە نیوسایمنەسەی، ئیوە ماموساین ئڕا دوێم شەخس جەم. و سێم شەخسیش ک گشت مشتەرکە، ئەوان ماموسان. و یە نمونەی ترە ک ئیمە لە هەمبەرێگ هاوردیمنە، من زیرەکم، تۆ زیرەکید، ئەو یا ئەو زیرەکە، جەمەگان یا کووەگان، ئیمە زیرەکیمن، ئیوە زیرەکین، ئەوان زیرەکن. یانە نمونەیلێگن ک هاوردیمن ئەڕادان. و لێرە لە بەش دوێم م خوازم یە تەمرینێگ بەم ئڕا ئیوە دیاری بکەم ک ئەگە ویدوەگە بوسنن و ئێ تەمرینە حەل بکەن. م یەکەمەگەی ئۊشم مەسەڵەن ئەوان کوردن، ئیمە نقطە نقطە. وە خوەدان تویەنین پڕێەو بکەین و م لە جەلەسەی بانان. hetmen جواوەیل درسیانە نووسم ک ئیوە هەڵسەنگنینێ لە ماڵ وەل ئەو تەمرینەیلە ک کردینە وە تایبەت کەسەیلێ ک لە زاراوەیل تر زوان کوردین یا وە گشتی لە زوان ترن و خوازن کوردی خوارین هووکارە بوون توێنێدن کومەکیان یا دەسمیەتیان بێدن ئێ تەمرینەیلە. و ئێ بوونەوە ئێ بەشە توێنین لە ماڵ خوەدان ئێ جیەیل خالیە داگرن پڕەو بکەن تا بچیمە بەش تر. و هەر لێوا جیەیل چووڵ و جیەیل چووڵ و جیناوەیل خوەڕوو داگرن. ئڕا نموونە من کوردم. ئەو تو کوردی. یانیشە توێنین هەر یە جوورە هەر دو لا هەر دو بەشەگە پڕەو بکەین. و ئیسەیشە خوازیمن یە دیالۆگ فرە کوڵێگ ئڕادان بڵاوەو بکەیم، وەلی وەرجە یە ک دەنگەگە بڵاوەو بوود، وەێ بوونەوە ئیمە یە بەشەیلێگ لە ئێ جزوە، لە ئێ پرتووکچە، لە ئێ کتاو بویچگە کردیمنەسە دەنگ دیالۆگ ک فرەتر ئەو چشتەیل سەرەتاییە یا ئەو دیالۆگەیلە یا ئەو دەنگەیل ناوێ چەن ئنسانە وە ئێ زاراوە قسە کەن ئڕای وە ئاشنا ئڕای وە ئاشنا بەخشێن ئڕای وە دۊر لە بن نەودن و بتوێنین فرەتر وەل زوانەگەیا سادا بخەین و لەهجەگە ڕادان ناشناس نەودن. هەر وێ بوونەوە ئیسە خوازیمن ئێ دیالوگ فرە ناوەێ دو نەفەرە فرە کوڵەن وە یەکەو گووش بتەکنیم. سڵام. سڵام. ناوم شیرینە، تو ناوت چەس؟ منیش ناوم فەرهادە. تەمام. یە نمونەێ فرە فرە بویچگی بوی ک ئیمە وە پێ بڵاو ڕای وە کردیمن، ئەما خوازیمن لە جەلەسەیل بانان و تا ئەو بکوشیمن لە جەلەسەیل بانان دیالوگەیل فرەترێگ ڕای وە بڵاوەو بکەیمن و وەتەوێژەیل فرەترێگ بیاشتویمن ک ئیوە وەگەرد ساختار زوانەگەیا وە گشتی ئاشناوەو بوین. و ئیسە باسێگ لەسەر جیناوەیل لکیاییش بکەیم ڕادان. جیناوەیل لکیاگ چەن؟ وەختی ئیمە وەختی ک ئیمە عبارەتێگ درس کەیمن، توایمن عبارەتێگ درس بکەیمن لە ناو زوان کوردی، خب ئێ جیناوەیلە وەکار بەیمن. یانێ باوجی بێجگە عبارەتەیل، یە تاریفێگ ک ئیمە لێرە نیوسایمە، باوجی بێجگە عبارەتەیل ئیمە هەم ئی جیناوەیلە ئستفادە کەیمن. ئمڕوو لە سەر ئێ مژارە فرەتر هۊردەو بۊمن و نموونێان لێرە ئەڕادان هاوردیمنە. نموونە، جیناوەیل لکیای. داڵگم کوردپەروەرە. یە نموونەێ جیناوەیل لکیاگێگن ک ئەورە وە ڕەنگ سوور نیشانێان دایمنە، جیناوەیل لکیایەن. داڵگم کوردپەروەرە. میمگد زاناس. یا خاڵوت زاناس. ئڕا نموونە چۊن ک توەیمن جیناوەیل لکیای ئڕا یەکم شەخس و دویم شەخس و سێم شەخس هەرلێوا کووەگانیش وە کار بوەیمن. داڵگم کوردپەروەرە، میمگد زاناس، میمگێ پزشکە یا مەسەڵەن خاڵوێ پزشکە و لە کووەگان وڵاتمان خوەشە، وڵاتدان بێ وێنەس، ماڵێان گەوراس. و لە هەمبەرێ لە برابەر یانە ئیمە نموونەگانێان هاوردیمنە. مێ بوودە نیشانەێ جیناو لکیای لە ئەوەڵ شەخس تاک. دێ یا تێ ک هەر ئەوجایشە پێشتر وەتم لە دون هەرێم ئیلام و کرماشان وە یەکەو فەرق فەرق نیەکەن لە هەر دگلە دەنگن جیاوازی دێرن هەردوانیان وە کار چوو بوودە دێ یا تێ. ئێ را سێم شەخسە، مان را وەڵ شەخس جەمە، دان یا تان را دوێم شەخس جەمە و یانیش را سێم شەخس جەمە. و ئیسە دووارە یە دەنگ فرە کوڵێگ تر یە دیالوگ دو نەفەرن وەتوێژ دو نەفەرن دووارە گووش تەکنیمن و ئێ بەشە وە کووتایی تیەریم تا جەلەسەێ بانان خوازیمن فرەتر لە سەر ئێ مەوزوە دووارە بسەکنیم بوسیەیمن و باسەیل تریش بکەیمن. جارێ وە یەکەو یە گووش بتەکنیم. سڵام. بانی گیان. گیانت خوەش من ناوم فەرهادە کرماشانیم 19 ساڵمە ناو تو چەس؟ ناو منیش شیرینە. Şîrîn tu kûreyî? Min zarû Îlam im. Tu çend sal de? Min 10 sal me. دوستان عزیز هر جورە بەشە ئمڕوو وە کوتایی تیەریمن نە یەک دەرسەگە تەمام بوودن لە جەلەسەی بانان ئێ دەرسە ئەو پەرتخ بەیمن و مژارەیل تریش باس کەیمن. فرە سپاس تا ئیسە وەگەردمانا مەنین. تا جەلەسەی تر و تا دریژەی ئێ دەرسە بنیشنە خێر و خوەشی. لای وە خوەش.